masyaallah wala haula wala quwata illa billah al aliy al azim astaghfirullah rabbi wa atubu alayh dua hai to sa tamam ahbab da tora hai is majlis pak is qabul ho bani majlis mere bhai ulam bas da pur khalus feza sa gunahgaran da zikr pak padhya sarkar hujjat darbar ch pahunche to ibadat shumar ho حاکم الحاکمین بے نیاز بادشاہ قیامت دے دن ہر مومن نو لوائے حمد چھان نصیب کرے مری حسین حسین کریں دے اور اٹھی ہوئے علی علی کرے جنگ مک گئی تے دیگر ڈھل گئے اللہ تو ہم سلامت رکھے جڑا وقت بھائی لیو یا او حکومت کولوں مجبوریاں ہوندیاں بانی دیاں او کافی دیر دا گزر گیا بسم اللہ کراں بس حاضری حاضری مجلس ادھار میں نہ لکھا لواں جوانیاں مانو مولا بزرگاں نو شفا کاملہ اجلا تا فرمائے جنگ مک گئی دیگر ڈھل گئی فوج اشکیا دیاں چار پانچ بیبیاں کٹھیاں ہوئیاں زجر بن قیس دے بسم اللہ اس دے خیمے چ اس ہک بیبی نو پتہ لگا جو مریم والا ہے کون انہاں صلاح کیتی ہے 26 جرنیلاں زجر بن قیس دے خیمے چ بہ کے ایدی زال زوجہ سن دی رہی ہے جد اینا بار بار چایا نا نام حسین وقت اینا آکھیا حسین رسول دا بچڑا اسی امیر ان وقت سائن سانو اتنے انعام دے اس لئے سنو پتہ لگ گیا بھئی اے مریم اللہ تا رسول دا بچڑا ہے تے سانو آدھے رہن کوئی باغی یا اچھا اے جی میں نے پتہ لگ گیا نال آلے خیمے تا جرنیلہ دی بیویں دین اے تفصیل دا وقت نہیں جویں کہ جناب ہور دی زوجہ شامل ایو بھائی مرتضی لے کے گئی آل محمد خیمے چ آدھی میں حجت تمام کرینی ہاں ڈسا چھوڑینی ہاں کل نو مرنا ہے منہ تے مٹی پونی ہے یہ نہ آکھیں تین پتہ لگا ہے سن تا ڈسا چھوڑے ہاں انہاں تریاں چواں دے خیمے چ لک کے گئی ہے بھی کوئی ویکھ نہ لے مخبری نہ ہو ونجی بہت جلدی پیا کرینا انہاں نو چواں پنجاں نو لے کے اپنے خیمے چ آئیے تے خیمے دا لڑ بند کیتا سی انہاں تریاں چواں آکھیا بھرجائی سانوں کیوں سدے آئی یہ دعا دوے کیا دیے جنگ ڈٹھی نے اے آدیاں ہا بھرجائی بڑی ڈٹھی ہے آئی سویر دیاں ویکھن لگیاں انہاں جوان مارن انہاں نادان مارن انہاں ضعیف مارن انہاں تھکن والی قوم ہر ملدی بیوی دعا دوے کیا دیے اللہ برباد کرے میرے شوہر نوں اس بال نو مارے اس جڑا ماں نو ماں بھی نہ سد سکے ایڈیاں بالاں نو مارنا تا کہ مذہب وچ جائز نہیں بسم اللہ کراں ایک وین دو وین بکایا اے ڈسایو کوئی خبر ہی نہیں جے جنگ کہندے نال ہوئیے اے آدھیاں کوئی باغی یا آدھی اے توبہ کرو اے لفظ وقت استعمال نہ کریا ہے گنہگار پیاں آدیوں اے آدھیاں ہائیں بھرجائے وا توں ڈسائے مظلوم ہو کے مری مڑا لکون آئی ہیٹھا موں کر کے آدھی اے کلمہ کہندہ پڑھ دیو اے آدھیاں پاک رسول دا اچھا رو کے آدھی رسول دی سکی دھی دا پتر آئی اے دنا حسین آئی اللہ برباد کرے نے حسین نو ماریا نے بہت جلدی پیا کرے نا بڑی روحانیت ہے مجلس وچ تے سانو آدھر ان کو دشمنا آدھی جیڑا کو جونا ہو تو ہو گیا ہن بیڑی چھٹتی پئی نے مینوں اپنی ماں ڈسین دی آئی بہوں وڈیاں لج پالن علی دیاں دھیا ہن مارا میاں میٹنگ کیتی ہے ہن ایک نواں ظلم کروں حسین دی بیوی آدھی ہائیں بھر جائی اجے کوئی ظلم رہندا اچھا رو کے آدھی ان لٹوں زہرا دیاں دھیا انہاں دا کوئی نہیں رہیا او وڈیاں پردے دارن او میرے نارال کے انہاں دا پردہ بچا لئیے مسلمان اوترے چے وی ٹر پئیاں آدھ رات ترائے کھلو گئیاں آدھیاں بھر جائی جنہاں حسین دا حیا نہیں کیتا انہاں ساڈا کیڑا حیا کرنا آدھیاں اللہ نو سوپیو میں تے انج نکل آئیاں جویں ہور گیا ہن مرسویں ادائی جسویں ادائی او نرم دل شیاں اوئی تو نماشاں ڈھلیاں شمر کمینا آپ گھوڑے تے نال پیدل سپاہی ہاتھ ودا کے آدھا لٹو انہاں دا کوئی نہیں رہیا
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਣਾ ਨੋ ਮਣ ਦਰਿਆ ਤੇ ਮਾਰੇ ਗਏ ਅਲਾਦਾਰੋਂ ਫੌਜ ਅੱਗਾਂ ਤੇ ਟੁਰੀਏ ਇਸ ਚਾਦਰ ਚ ਹੱਥ ਬਾਹਰ ਕੱਢਿਆ ਆਦਿ ਖਬਰਦਾਰ ਮੈਂ ਅੰਦਰ ਦਾਖਿਲ ਨਾ ਹੋਵਣ ਦੇ ਸਾਂ ਇਤਨਾ ਰੋਬ ਆਈ ਜੋ ਫੌਜਾਂ ਰੁਕ ਗਈਆਂ ਸ਼ਿਮਰ ਕਰੀਬ ਆਇਆ ਆਦੈ ਤੂੰ ਕੌਣ ਈ ਵੇਲੇ ਇਹਨਾਂ ਦੀ ਮਦਾ ਦੇਣ ਆਦਿ ਇਹ ਤੁਹਾਡੇ ਜਰਨੈਲ ਦੀ ਬੀਵੀ ਫਤਵੇ ਲੱਗਦੇ ਜੋ ਸ਼ੀਆ ਰੋਂਦੇ ਨੇ ਹੁਣ ਰੋਈਏ ਨਹੀਂ ਤੇ ਕੇ ਕਰੀਏ ਕਮੀ ਨਾ ਦਾ ਕਿਹੜਾ ਜਰਨੈਲ ਸ਼ਰਮੋ ਹਯਾਦ ਲੈ ਜਾ ਬਣਾ ਕੇ ਆਦੀਏ ਬੱਕਰ ਬਿਨ ਗਲਮ ਦੁਨੀਆਂ ਦਾ ਵੱਡਾ ਕਮੀਨਾ ਦੂਏ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੈ ਪਰ ਜਾਈ ਹਟ ਵੰਜ ਸਾਨੂੰ ਤੇਰਾ ਹਯਾ ਏ ਅਲਾਦਾਰੋ ਹਯਾ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਮੂੰਹ ਤੂੰ ਚਾਦਰ ਹਟਾਈਏ ਆਦੀ ਅੱਲਾ ਬਰਬਾਦ ਕਰੀ ਮੇਰਾ ਹਯਾ ਤੈਨੂੰ ਯਾਦ ਏ ਅੰਧੇਰੋ ਬੀਬੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸੂਰਜ ਉਹ ਬੀਬੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਬਾਬੇ ਨਾਲ ਕਿਹੜਾ ਨਾਲ ਬੋਲੀਆਂ ਅਲਾ ਰਹਿਮਤੁਲਾਹੀ ਅਲਾ ਕੌਮ